با عرض سلام و درودی بپرم خدمت همه دوستان و همراهان عزیز. در یکی از آموزش‌های دیگر هستیم در خدمت شما با در بخش موتورها و خصوصا موتورهای تک‌فضا. ما در درس قبلی در بخش موتور تک‌فضا نوعی موتور تک‌فضای با فاز شکسته به دیگر گفتگی بودیم و اونم چگونه موتور است بررسی کرده بودیم و امروز هم قصد داریم موتورهای القایی تک‌فضا یعنی یک فضا با کاندنساتور راه‌اندازی را به دیگر بررسی کنیم. ما قسمت اساسی از موتورهای تک‌فضا خصوصا در بخش موتورهای فاز شکسته گفتگی بودیم که از چه قسم‌های اساسی عبارت است. اما در موتورهای تک‌فضا با کاندنساتور همون خوزن راه‌اندازی و می‌بینیم که چه فرقیت اینجا نسبت به اون موتور است و بعد از اون موتور حتما ما همین موتور را بررسی کردیم، چون که این هم کاملا مثل همون موتور تک‌فضا با فاز شکسته است، فقط با اضافه از یک خوزن همون کاندنساتور راه‌اندازی. در بسیاری از موتورهای تک‌فضا کاندنساتور خوزن با یکی از سیمپیچ‌ها پای در پای اساساً هم سیمپیچ همون راه‌اندازی پای در پای با مقصد با وجود آوردن اختلاف فاز این میدان استفاده می شود. جریان کاندنساتور از شدت 90 درجه اختلاف دارد. خب ما یک نکته مهم داشتیم در موتورهای تک‌فضا با فاز شکستگی گفتگی بودیم اونجا که اختلاف فاز حتما 90 درجه نیست، یعنی زمانی که ما کاندنساتور را علاوه میکنیم به سیمپیچ راه‌اندازی ما اختلاف فاز را نسبتا نزدیک به 90 درجه میکنیم و اینجا میبینیم که در حقیقت این گونه موتور نسبت به موتور فاز شکسته چه خیلی مثال گشتاور راه‌اندازی خوبتر دارد و چه گونه برتری از اون دارد. زمانی که کاندنساتور با سیمپیچ راه‌اندازی کمکی پای در پای وصل میشود در نتیجه اختلاف فاز 80 درجه بین سیمپیچ یعنی نسبت نزدیک میشد به 90 درجه سیمپیچ کمکی و سیمپیچ اصلی حاصل میشود. این نتیجه نسبت به موتور فاز شکسته 45 درجه بیشتر است، یعنی در اون موتور ما از این خیلی هم کمتر داشتیم که این باعث میشود که گشتاور خوبتر نسبت به اون موتور ما داشته باشیم. خب مثل همون موتور تک‌فضا با فاز شکسته ما در اینجا هم باز یک دو سیمپیچ داریم، یعنی اگر سیمپیچ رو هم باز بینیم ما دو سیمپیچ داریم که یکیش هم از سیمپیچ کاری همون اصلی و دیگرش هم سیمپیچ راه‌اندازی. خب بر عوض اینجا یک الیمنت علاوه داریم، اینجا این همون کاندنساتور است. خب با کلید گریز از مرکز هم در اینجا داریم. زمانی که موتور ما با 75% سرعت نامی میرسد باز همین کلید همین کاندنساتور یعنی همین مدار هم کاندنساتور و هم سیمپیچ راه‌اندازی همون کمکی را از مدار قطع میکند و برخلاف موتور تک‌فضا با فاز شکسته اینجا ما فقط بینیم یک الیمنت علاوه داریم، اون هم همون کاندنساتور است و مقصدش هم گفتیم اینجا جدول این نقشه که در اینجا هست همون اختلاف فاز که زمانی که ما کاندنساتور را استفاده میکنیم چگونه اختلاف فاز ما زیاد میکنیم با 90 درجه نزدیک میکنیم و این هم بینید دو سیمپیچ این سیمپیچ اصلی است، دائما سیمپیچ اصلی ما با منبع است و سیمپیچ کمکی همون راه‌اندازیمون اینجا هم پای در پای با کلید، یعنی زمانی که کلید وصل باشد یعنی همین سیمپیچ پای در پای با کاندنساتور و همشون موازی با همون سیمپیچ اصلی هستن، یعنی زمانی که ما منبع میتیم هم سیمپیچ اصلی و هم سیمپیچ راه‌اندازی که با این کلید است وصل میشوند با کاندنساتور هم اینجا و زمانی که تا 75% از سرعت نامی میرسد همین کلیدی که در اینجا است هم کاندنساتور و هم سیمپیچ اصلی را از مدار قطع میکنه. در موتورهای تک‌فضا با کاندنساتور راه‌انداز بینید بالای سرشون یک کاندنساتور حتما است. زمانی که اگر همون کلیدی گریز از مرکز در این گونه موتورها وجود داشته باشد حتما این موتور ما موتوری کاندنساتور راه‌انداز نیست، یعنی این دیگر موتور اونجا ما می‌بینیم که این دیگر نوع این موتور است. یعنی شما زمانی که دیدید در موتور تک‌فضا هم کاندنساتور دارید و هم کلیدی گریز از مرکز یعنی همین کلید است از شما اینجا داشتیم، یعنی همین کلید اگر دیدید که هست حتما یا که یک نوع دیگر هم با هست الکترونی هم هستن الکترونی اون نوع کلید دارد، یعنی حتما شما باید فرق میکنید این موتور شما موتور با کاندنساتور خودن همون کاندنساتور راه‌اندازی است. خب در بخش گشتاور نسبت به موتور فاز شکسته ببینید ما نهایتا خیلی هم گشتاور زیاد داریم، اونجا گشتاور خیلی پایین ببینید نسبت
суръат мо доштем. Инҷо мо хеле ҳам гаштовари боло дорем ва гаштовари мо аз замоне ки суръат зиёд мешавад, бинед оҳиста оҳиста баъд аз 60 дараҷа аст суръати номӣ ва оҳиста оҳиста гаштовари мо ҳам поин мешавад ва инҷо ҳам лаҳзае ки калиди гурез аз марказ, яъне ҳамин калид симпеча ва ҳамон конденсаторро аз мадор қатъ мекунад. Бинед ки мотори мо гаштовараш гашта поин мефурад, яъне то ин ҳад мешавад. Ва мақсади конденсаторам диде ки инҷо хеле ҳам гаштовари моро, ҳамон роҳандозие ки мотор, мо гуфтем ки муҳимтарин моҳияти асосие ки моторҳои такфаза доранд ин гаштовари поин шуданд, хеле ҳам гаштовари поин доранд ва ҳамин чиз боис шудагӣ буд ки навъҳои гуногуни ҳамин мотори такфаза тароҳӣ шавад ва мисли ҳамон боқӣ ҳамон мисли моторҳои фази шикаста, агар замоне ки мо суръата зиёд кунем бинем гаштовар боз поин мефурояд. Яъне ин буд мотори такфаза бо конденсатори роҳандозӣ ва комилан ҳамон мотори такфаза бо фази шикаста буд, яъне ки ҳамон чӣ элементҳое ки фази шикаста дошт ва чӣ хусусиятҳое ки ҳамон мотор дора, ҳам статорош ва ҳам роторош комилан ҳамон гуна аст. Фақат инҷо як конденсатори дигар илова шудагӣ аст ва конденсатор мақсадаш дар инҷо ҳам гуфтем ихтилоффаза ба вуҷуд биёрад. Хуб мотори такфазаро агар мо тақсимбандӣ кунем, гуфтем мо ҳатман замоне ки агар як симпеч дошта бошем, фарқ кунем ҳамин симпечи асле ки мо инҷо дорем, агар дошта бошем мо ду қутб дорем, яъне шимолу ҷануб SUM. Мо агар дар ин моторҳо агар тонем ки 90 дараҷаро агар ба вуҷуд биёрем, яъне 4 қутба ба вуҷуд биёрем, аз ҳама беҳтарин ихтилоффаза ба вуҷуд мебиёрем ва дар мотори конденсатори роҳандозӣ дидем ки мо нисбатан ҳамин гаштоваре ки ихтилоффазе ки ба вуҷуд овардем нисбати мотори такфаза бо фази шикаста хеле ҳам зиёд аст, яъне ин хеле ҳам корбурдтар аст нисбат ба мотори такфаза бо фази шикаста. Яъне мақсад аз конденсатор инҷо фақат ҳамон гаштовари роҳандозиро бигем кӯмак кардани мотор замони роҳандозӣ аст ва ҳамон ихтилоффаза ба вуҷуд овардан аст.